خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھݨ دے گھوٹ سئیں روہی کوں وسائے نے، روہی دے وچ ٻہہ کے سوہݨے سوہݨے سرائیکیں دے واسطے سنیہڑے پیش کیتے نے، اور انہاں دے بہت سارے محبتاں سرائیکیں دے نال، اور ایویں ہی انہاں دے آل آکھیا ونڄے تاں حرج کوئی نہیں۔ ساݙے محترم جناب ٻہوں سوہݨا کم کریندے ہوئے مریدین دے حوالے دے نال ݙیکھو تاں انہیں دی خدمت جیڑھی سر انجام ݙیندن، دل کوں وݙی خوشی تھیندی ہے۔ ایویں ملاقات تھئی ہے جیڑھے علاقے دے وچ اڄ مرشد دے نال، تاں یقین منو اساکوں پتہ ہے کہ جیڑھے حالات دے نال اساں اتھاں پہنچے ہیں، لیکن آپ دیاں محبتاں اور آپ دیاں اپݨے مریدین نال ڈھڳ ساریاں محبتاں اور مخلص پن ݙیکھݨ کوں ملے۔ انہیں کوں مل کے ڈھڳ ساری خوشی تھئی ہے۔ اور تہاکوں کیمرہ مین ملک ثقلین لانگ صاحب ݙکھلیندا پئے۔ ساݙے نال اڄ ہک عظیم، سوہݨے، قابل احترام جناب فرزند فرید درگاہ عالیہ کوٹ مٹھݨ شریف خواجہ غلام فرید کوریجہ صاحب، چیئرمین تحریک فرید پاکستان، سرائیکستان صوبہ محاذ، سربراہ سرائیکستان قومی اتحاد۔ بالکل مریدیں نال وی اپݨا پورا ٹائم ݙیندن اور محبتاں کریندن، اور ایویں کیونکہ پورا سرائیکی خطہ، جتنی ہک سرائیکی خطہ ہے، اوندے وچ آپ دیاں محبتاں ہن، آپ دا پیار ہے۔ اور اساں وی انہیں کول ٻہوں قیمتی ٹائم انہیں دا ہی، لیکن انہیں دا ڈھڳ سارے تہہ دل توں مشکور ہیں، شکر گزار ہیں۔ اور انہاں دے نال جناب ملک شوکت حیات جٹ صاحب، انہیں دے وی تھورائت، سئیں ملک ثقلین احمد لانگ صاحب، جنہیں پروگرام کوں پوری ذمہ واری دے نال اور پروگرام نشر کریندے پن، آپ تک پڄویندے پن۔ اور انہیں دیاں محبتاں۔ آؤ چلدے ہیں سئیں ہوݨیں دی خدمت دے وچ۔ پہلے تاں میں گزارش کریساں کہ میݙے سرائیکی بھرا ایں ٹائم ڈھڳ سارے لتھڑے پن، ڈھڳ سارے رلے پن، ڈھڳ سارے تنگ ہن، کیونکہ سعودی عرب دے وچ ونڄو، دبئی دے وچ ونڄو، اٹلی دے وچ ونڄو، اتے امریکہ دے وچ وی خبراں ملدین کہ اتھاں جیڑھے مزدور طبقہ ہن، او اکثر سرائیکی لوگ ہن۔ اور سرائیکی لوگ، میں مرشد دی نظر ہک ڳالھ کریساں کہ سرائیکی لوگیں دی اے ڳالھ وی، ڈھڳ سارے اساں لوگ پچھاں ہیں، کیونکہ اساں اجرک وی پا گھدی ہے، اساں اپݨی سرائیکی منوا گھدی ہے، لیکن او جیڑھی مہر ہوندی ہے نا، او مہر دے نال ہی کم تھیسی سوہݨے سڄݨو۔ تے مرشد سئیں دی خدمت دے وچ گزارش ہے کہ انہیں تمام میݙے پردیسیں سڄݨ واسطے ضرور دعا فرمیسن۔ اللہ تعالیٰ انہیں کوں وطناں تے روزیاں ݙیوے، وطناں تے اپݨے ٻال ٻلوڑیاں تے ڳڑ دے روڑیاں دے نال ٻہہ کے، اپݨے چلہاݨے دے وچ، پراݨی ثقافت دے وچ ٻہہ کے، تنور دے وچ، تنور دے اُتے ٻہہ کے روٹی پکی ہوئی کھاون، کیونکہ سڄݨ ڈھڳ سارے پریشان ہن۔ اور آپ دے کول مؤدبانہ گزارش کہ ٹوٹل پردیسی سڄݨ، وسیب دے لوگ اتے وسے پئی جھوک، جتنی سڄݨ انہیں دے واسطے بالخصوص دعا کریسن۔ اور انہیں دی جیڑھی قربانیاں ہن، ان دے حوالے نال وی انہیں کول حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ، پچھلے ݙیہاڑے اساں کوٹ مٹھݨ شریف ڳئے ہیں تے ساݙے دل کوں ڈھڳ ساری تکلیف تھئی ہے، جتھاں جو تالے لڳے پئے ہن۔ کرونا وائرس دی ہک موذی جہیں وبا پھیلائی ہوئی ہے۔ میں حکومت پاکستان کوں، حکومت پنجاب کوں گزارش کریساں کہ ساݙے میلے وی رکوا ݙتے وے، ساݙے ہر فنکشن رکوا ݙتے وے، تے ساݙے مرشدیں دیاں درباراں جیڑھیاں ہن، ساݙیاں زیارتاں، ایہا مہربانی کیتی کرو، ہتھ ٻدھ کے گزارش کرینا۔ اور اتھاں کوٹ مٹھݨ دے وچ کافی سڄݨ انہیں دے خواجہ صاحب دے مریدین ڈھڳ سارا سفر کر کے آئے ہوئے ہن، تاں او وی ایویں دل کوں ایویں کئی طرح مونجھے مونجھے تھئے کھڑے ہن کہ آپ دی زیارت نہیں تھئی۔ آؤ ایں دربار دے حوالے نال وی سئیں ہوریں کوں گزارش کریسوں، ساݙا تھوڑا جیہاں ساکوں حال حویلہ ݙیسن۔ اور سرائیکی محاذ دی جیڑھی ڳالھ ہے، انہیں دے وچ وی انہیں دیاں ڈھڳ ساریاں قربانیاں، میرا خیال ہے کہیں تعارف دے محتاج کوئی نہیں۔ آؤ چلدے ہیں، اپݨے بھراویں کوں ملویندے ہیں خواجہ صاحب دے، مٹھی مٹھی دعا انشاءاللہ۔ پہلے پہلے تمام سڄݨیں واسطے آپ سئیں دعا فرمیسن اور اوندے بعد انہیں دے نال ول حال حویلہ کریسوں۔ السلام علیکم۔ میں سب توں پہلے جناب ملک آصف صاحب دا اور ملک ثقلین لانگ صاحب دا اور سرائیکی کلچر ٹیلی ویژن دا، جیڑھا چینل دا ممنون ہاں کہ انہیں ساکوں یاد کیتے اور اے چینل سرائیکی خطے دے لوگیں واسطے اور فکر فرید دی ترویج واسطے اور انسانیت دی فروغ واسطے بڑا اہم کردار ادا کریندا پئے۔ اساں جیڑھا ہے تہاݙے نال مل کے تہاݙے خدمات کوں خراج تحسین پیش کریندوں۔ اور اے کم کلھے دا کم نہیں، اے من حیث الکم قوم جیڑھے ویلے اساں یکجہتی کریسوں، سارے کٹھے تھیسوں اور کوئی جیڑھے میڈیا اچ پرسنز ہن او اپݨا رول ادا کریسن اور ایں خطے دے حقوق دی تحریک کوں اجاگر کریسن، تاں انشاءاللہ تعالیٰ ساݙے مسائل وی حل تھیسن۔ اور جیویں ایں ملک سندھ ہے، بلوچستان ہے، خیبر پختونخوا، پنجاب ہے، ایویں سرائیکی خطے تے مشتمل صوبہ سرائیکستان بݨسی۔ اور خواجہ سئیں نے اپݨی شاعری اچ انسانیت نال محبت دا درس ݙتے۔ واہ واہ۔ اور جو صوفیہ دا جو فکر ہے کہ صوفیاء کرام دے آستانے دے اتے مذہبی تخصیص کائنی، ہر فرقے اور دیگر مذاہب دے لوگ وی آندن، کہ انہیں جیڑھا ہے انسانیت نال پیار کیتے۔ واہ۔ جیویں خواجہ سئیں فرمائے، اساں سو بد مست قلندر ہوں، کݙی مسجد ہوں، کݙی مندر ہوں۔ واہ جی، واہ۔ اور مذہبی تخصیص نہیں، بلکہ انسانیت نال محبت دا اے ذریعہ ہے۔ اور اصل جہاد اپݨے نفس دے خلاف جہاد ہے۔ تاں مرشد، عرض اے ہے کہ میں ہک چھوٹی جہی ریکویسٹ کیتی ہے جناب ہوراں کوں۔ کجھ ݙیہاڑا پہلے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے دربار کوں تالے لڳے ہوئے ہن اور کافی مریدین پریشان ہن۔ آیا کہ ہݨ کیا کوئی خوشخبری ہے کہ آپ دی دربار کھل ڳئی ہے یا آپ دیاں محنتاں تاں ہن، آپ دی سوشل میڈیا تے میں ݙٹھے، ڈھڳ سارے تساں ورک کریندے پئے ہو، تہاݙیاں محبتاں ہن، چاچڑیں شریف دی پل تھی ڳئی، جتھاں جناب ہوراں دھرنے ݙتے ہن، ساکوں او ویلے وی یاد ہن، اور آپ دیاں ڈھڳ ساریاں قربانیاں ہن، اور ایہو جہی کوئی مریدین کوں خوشخبری دربار دے حوالے نال؟ پچھلے 2 مہینے پہلے وی دربار فرید سمیت پنجاب وچ اور سندھ وچ مزارات اولیاء کوں بند کیتا۔ بالکل۔ اساں اوندے واسطے تحفظ مزارات اولیاء کانفرنس کوٹ مٹھݨ کیتی اور اوندے علاوہ تحفظ مزارات اولیاء ریلی کیتی۔ اوندے وچ ول او دربار کھل ڳیا، ول عید دے نال ول بند کر ݙتونے۔ ول اساں مہم، لاک ڈاؤن ختم تھی ڳیا، ول چلائے سے۔ ہݨ ترائے ݙیہاڑے تھی ڳئن، جیڑھا مزار کوں کھول ݙتا ڳئے۔ ڳالھ اے ہے کہ بھئی اساں ہمیشہ آہدوں کہ بھئی مزارات اولیاء کوں بند کرݨ ہک سازش ہے۔ پاکستان کوں ہک ݙوجھا افغانستان بݨاوݨ چاہندن۔ واہ جی۔ جیڑھے افغانستان وچ شدت پسندیں قبضہ کیتا تاں شروع شروع وچ انہیں جیڑھا ہے، جیڑھے قبضے دے بعد اتھاں انہیں جیڑھا دیگر مکاتب فکر دے عبادت گاہیں ہن، مقصد ہے میلاد دے جلوس ہن، مجالس عزا ہن، گرجے، گردوارے، مندر سب بند کر ݙتے اور پوری دنیا شدت پسند دے لپیٹ وچ آ ڳئی۔ اور پاکستان کوں وی کجھ عناصر ہن جیڑھا پاکستان کوں ہک شدت پسند ریاست بݨاوݨ چاہندن اور انہیں کوں خطرہ ہے کہ اگر اتھاں بابا بلھے شاہ، بابا فرید گنج شکر، حضرت داتا علی ہجویری، خواجہ فرید سئیں جیہے صوفیں دے مزارات ہن پئے اور انہیں دی فکر موجود ہے تاں اساں اپݨی اوں شدت پسند ایجنڈے دی تکمیل نسے کر سڳدے۔ لہذا او عناصر ہن جیڑھا پچھوں ٻہہ تے انہیں مزارات کوں، جیڑھے باہمی یکجہتی دا مرکز ہن، انسانیت نال محبت دا درس ݙیندن، انہیں دی بندش وچ جیڑھا ہے او پچھوں او لوگ کارفرما ہن۔ اور میں اے باور کریساں حکومت پاکستان اور حکومت پنجاب اور سندھ کوں کہ صوفیاء کرام دے مزارات کوں بند کرݨ نہ پاکستان دے حق اچ ہے، نہ ریاست دے حق اچ ہے، نہ خود گورنمنٹ دے حق اچ ہے۔ کیا بات ہے سئیں، سوہݨی خوشخبری مریدین کوں سݨدے ٻیٹھے ہوئے کہ آپ فرمیندے ٻیٹھے ہن کہ خواجہ سئیں دی دربار جیڑھے نا ترے ݙیہاڑے توں بالکل کھل ڳئی ہے اور مریدین واسطے اے ٻہوں وݙی خوشخبری ہے۔ اور چلدے ہیں تھوڑا جیہا انہیں کول، کیونکہ ماشاءاللہ پارٹی دے چیئرمین ہن اور سرائیکستان صوبہ محاذ پارٹی دے آپ چیئرمین ہن اور تھوڑا جیہا میں مرشد کریم دے مؤدبانہ گزارش کریساں کہ ساݙے جیڑھے پردیسی سڄݨ، ساݙے سرائیکی لوگ، اکثر اساں ݙیہدے ہیں دبئی دے وچ، سعودی عرب دے وچ ساݙے سڄݨ ملدن، کالاں کریندوں، تاں اتھاں اکثر لوگ سرائیکی ہوندن۔ آیا کہ اے سرائیکیں دا ٹھیکہ ہے ٻاہر ونڄݨ یا سرائیکیں کوں حق نہیں ملدا پیا یا سرائیکیں کوں کیا پیغام ݙیوݨا چاہسو؟ ݙیکھو، ڳالھ اے ہے کہ سرائیکی وسیب ہک زرخیز علاقہ ہے، مالا مال سرزمین ہے، لیکن ڳالھ اے کہ ہیں دھرتی دے اتے اختیار سرائیکی لوگیں کوں کوئی نہیں اور ایندی رائلٹی نہیں ملدی پئی، جیندی وجہ کنوں سرائیکی خطے دے لوگ جیڑھا ہے دبئی، کراچی، سیالکوٹ، فیصل آباد، دیگر شہریں وچ کم کریندے کھڑن اور روزی واسطے ڳئے کھڑن۔ جی۔ اگر ایں خطے کوں جیڑھا ہے وسائل وچ سرائیکی خطے دا لوگیں دا حق ہووے اور سرائیکستان صوبہ ہووے، تاں اتھائیں وسائل ملسن، اتھاؤں ڈی سی بݨسن، اتھاؤں کمشنر بݨسن، اتھوں اے سی بݨسن، اتھاؤں کلرک بݨسن اور اتھوں دا زمیناں اتھاؤں دے لوگیں کوں ملسن۔ بالادست طبقہ جیڑھا ہے، پنجاب دا بالادست طبقہ یا لاہور براݨ بیوروکریسی دا جیڑھا ایں صوبے دے اتے قبضہ ہے اور ہیں وجہ کنوں سرائیکی استحصال دا شکار ہن۔ اساں اے چاہندوں کہ بھئی ایں ملک وچ جیویں دیگر صوبے ہن، ایویں سرائیکی خطے دے لوگیں کوں حق حاصل ہووے اور سرائیکی تحریک دے کاوشیں دے نال ٻہوں سارا مسئلہ اجاگر تھئے۔ لیکن بنیادی مسئلہ اے ہے کہ بھئی 3.4% بلوچی سپیکنگ لوگ ہن، انہیں دی پارلیمانی پارٹی موجود ہے۔ کیا بات ہے۔ اور ایویں ہی 13% سندھی ہن، چار دفعہ پیپلز پارٹی دی شکل وچ اور سندھ قومی اتحاد دی شکل وچ پاور وچ آ چکے ہن۔ 12% پشتون ہن، ایں وقت وزیر اعظم وی پشتون دا نمائندہ ہے اور اے این پی شکل وچ پشتون پاور رہ ڳئے ہن۔ ایویں کوئٹہ وچ پشتون نمائندہ محمود خان اچکزئی وی انہیں دی پشتون نمائندگی کریندن، بلوچستان دے پشتونیں دی۔ ایویں کراچی دی نمائندگی متحدہ قومی موومنٹ کریندی ہے۔ 15% پنجابی ہن، نون اور کاف دی شکل ہے، پاکستان پاور رہ ڳئن۔ تے 33% سرائیکی، جیڑھا پاکستان دی سب توں وݙی قوم ہے، جیندے 77 قومی اسمبلی دے حلقے ہن، جنرل حلقے سمیت 100 قومی اسمبلی اور 160 پنجاب وچ اور 10 خیبر پختونخوا وچ ہن۔ ساݙی پارلیمانی نمائندگی نہ ہوݨ دی وجہ کنوں اے صوبے the case مضبوط نہیں تھیندا پیا۔ ڳالھ ہے کہ اجرک وی ضروری ہے، میلے وی ضروری ہن، سرائیکی ٻولݨ ضروری ہے، لیکن جب تک ہݨ اے ثقافتی تحریک سیاسی تحریک نہ بݨسی، جب تک پارلیمنٹ سارے لوگ نہ ویسن، صوبائی اسمبلی، قومی اسمبلی اور سینیٹ وچ سرائیکی خطے دے نمائندہ لوگ اسمبلی نہ ویسن اور ووٹ دا صحیح، سرائیکیں کول طاقت ایں وقت ووٹ دی مہر ہے۔ جب مہر او نظریاتی لوگوں کوں، ایں وقت پارلیمانی پارٹی یا سرائیکی خطے دے پارلیمانی محاذ دی وقت دی اہم ضرورت ہے۔ کمال سئیں، بالکل ٹھیک فرمیندے پن سئیں، اور میں ایہہ ڳالھ بالکل ولا ہک دفعہ پچھساں کہ سرائیکی لوگ جیڑھے نا مرشد، جتھاں ویندوں اجرک وی پئی ودے ہوندن، جھمراں وی مریندے ودے ہوندن، اتے میلے مویشیاں دے اتے وی گھمدے پئے ہوندن۔ آیا کہ سرائیکی، اے تاں اساں اتھاں اجرک پا کے اساں اے سوچیندے ہیں کہ اساں سرائیکی بݨ ڳئے ہیں، یا اپݨے لیڈران نال، اپݨے پارٹیاں دے نال اساں سرائیکی دے نال بالکل کھڑے ہیں۔ اچھا، اے اجرک پاوݨ نال ہک میرا خیال ہے سرائیکی دی نمائندگی ہے یا سرائیکی ہووݨ دا ثبوت ہے۔ اصل جیڑھا مقصد ہے، جیویں تساں فرمیندے پئے ہاوے، او ہے مہر، جیڑھی سرائیکی the power ہے۔ اور پارلیمنٹ ہاؤس دے وچ جب تک سرائیکی پارٹی دا کوئی ممبر نہ ویسی، تاں میرا خیال ہے اوجھے ویلے تک سرائیکی دی کوئی پاور کائنی۔ ݙیکھو، ڳالھ سݨو، میں اجرک پینداں تاں میݙی اپݨے کلچر نال محبت ہے، ذاتی مسئلہ ہے۔ کیا بات۔ فریدی رومال پینداں، کلچر نال محبت ہے۔ واہ جی واہ۔ ٹوپی پینداں، سرائیکی ٻولینداں، جھمر تاڑی، ثقافت نال محبت۔ لیکن ڳالھ اے ہے کہ سرائیکی صوبے دا قیام پنجاب توں جیڑھا آزادی یا علیحدگی جیڑھا ہے، ایں خطے دے صوبے واسطے ہک آئینی اور قانونی مسئلہ ہے۔ کیا بات۔ جب تک اساں صوبائی اسمبلی، قومی اسمبلی اور سینیٹ اچ نمائندے نہ بھیجیسوں، اوں وقت تک اے کیس مضبوط نہ تھیسی، مسئلے دا حل نہ تھیسی۔ کیا بات ہے۔ سوہݨے سڄݨو، بالکل سوہݨا ڳالھ کریندے پئے ہن، اور میرا خیال ہے جتنی میرے سرائیکی بھرا ٻیٹھے ہو، لازمی ساݙے مرشد ہن، قابل احترام ہن، اور انہیں دی جیڑھی ڳالھ ہے، بالکل میرے خیال دے وچ انہیں کوں لوڑ کوئی نہیں کہ مریدین وی اتنا، لیکن اپݨی خدمت سر انجام ݙیندے پن، اور سرائیکی لوگیں واسطے وی کم کریندے پن، مریدین نال وی کم کریندے پن۔ اور ویندے واری میں مؤدبانہ گزارش کریساں اپݨے قائد کوں اور اپݨے مرشد کوں، جو جیڑھے میرے سرائیکی بھرا ٻیٹھے ہن، تانگھی ٻیٹھے ہوسن کہ لالا آصف ویلے تاں ایویں اسٹارٹ they وچ آکھ ڳئے کہ ساݙے حق دعا کرویندے پئے ہن۔ اور میں ایویں مرشد دی خدمت دے وچ گزارش کریساں کہ آل سرائیکی بلکہ اہل اسلام واسطے ضرور دعا فرمیسو، بالخصوص جیڑھے پردیسی سڄݨ ہن، اپݨے پیارے محبتیں دے نال ہک دعا فرمیسو بالخصوص۔ میرے مولا، دنیا بھر جو مسائل ہن، جو وبا ہے، اونکوں نجات عطا فرما ݙے۔ آمین۔ پاکستان کوں پرامن ریاست بݨا ݙے۔ آمین۔ اتھاں رہݨ والے تمام لوگوں کوں سیاسی مذہبی آزادی حاصل فرما ݙے۔ آمین۔ اور جیڑھا ایسا پاکستان تھا جتھاں مسجد، امام بارگاہ، گرجا، گردوارہ، مندر، فوج، سکول، سارے کوں تحفظ حاصل ہووے۔ آمین۔ پرامن پاکستان ہووے۔ آمین۔ اور انسانیت دی فلاح ہووے۔ آمین۔ اور خصوصاً سرائیکی خطے دے لوگ اپݨی شناخت چاہندن، جیویں ایں ملک سندھ ہے، بلوچستان ہے، خیبر پختونخوا، پنجاب ہے، ایویں سرائیکستان صوبے دا قیام عطا فرما ݙے۔ آمین۔ اور رحمت اور کرم فرما ݙے۔ آمین۔ بالخصوص سرائیکی کلچر جیڑھا اے ویب چینل ہے، ملک آصف صاحب دی قیادت وچ اور ملک ثقلین صاحب دی قیادت وچ، انہیں کوں کامیابی کامرانی عطا فرما ݙے۔ آمین۔ اور ملک شوکت صاحب اور ملک غلام محمد صاحب، نائب صاحب وی ساݙے نال، منظور خان جتوئی صاحب، عبدالواحد خان، جتنا اکابرین اکمل فریدی اور امین خان صاحب ہے، جیڑھے ساݙے نال اکابرین نال ہن، انہیں دی حاضری وی قبول فرما ݙے۔ آمین۔ رحمت اور کرم فرما ݙے، سلامتی عطا فرما ݙے۔ جی بالکل، سوہݨے سڄݨو، دعا وی تھی ڳئی اور میں بے حد مشکور ویندے واری جناب اپݨے مرشد، اپݨے قائد دا ڈھڳ سارا تھورائت ہاں، آپ نے قیمتی ٹائم کڈھے اور ساکوں خدمت دا موقع ݙتے وے اور محبتاں تہاݙیاں، اساں ڈھڳ سارے تھورائت ہیں۔ اور تمام سڄݨیں دا تھورائت، چینل کوں ضرور سبسکرائب کریسو، اپݨے نوکر، اپݨے میزبان کوں ݙیسو اجازتاں۔ پاکستان زندہ باد۔